ميكي سلام دي سلام ويلكم ود جاغانو كمي سلام አሎራ እንኳን ደህና መጻኻ ወድ ጀጋኑ አብሽርካ አዳን መዛሚክ ባህላው ክዳን ዲኻ ተኸዲንካ ወላስ ዘመናዊ ዋው እስከ والله كويس عم كومبليت كويس ጻዕዳ ኢኻ ተኸዲንካ እስከ ጠጠው ንበል ክልቴና ያ ዝሪ ከያለኻ ተረዲካሎ ያራዳ ልጅ يواصك قدف اورد ماني لك ويلي انا كاو خور لك دابل كواس ورد هو كمو بل زي لك هو باي زوي او خلها سلام بلهم ناي متياس كساعات سلاز اخله باي بلهم اولا نقول لهم فتوتها هو الصغا بقال سميك كان لخا يلومو سميعي بزخونه يكون متفاهات عاملين ها بزخونه سميكا بزخونه انت سبيكا بزخونه سبيكا لها سبيكا يا اوكي دنتي ليتس جو ميكي انت مسيرك ميكي برازر هراي بحادم بسان سومون كابزا مسميدا زخونه بغني يكون بخالي يكون كاتي يبلون قال يا زيا هو قال مسماي قال مدري صنحمو حساب كنزراربينا دما حد كلت مينيت وجغان هونا از جيم زي ناي مقتتال جيم ማለት ናይ ሚዲያ ማለት ከተፋካ ከተፋኒ ህጂ ቤስት ኦፍ 3 ዴይ ኮነ አንተ መራር ዲ ንገብራ لا زي አይለኩም ይው ቤት ስሪና ተባልና በከማይና ለምን ትፈርህ ኖርማል እንዲ አንተ በቃ አንተ ቤት ስሪ ኖ ትነግረካ ሐንሳብ ከነግረካሙ እቲ ጽቡቅ ነገሩ ከነግረካ አታና አባ ናይ ሰብ ሐሳብ ስሙ انا قبلك لو ቤት ስሪ ከመጽኻ ህጂ ሐሳባት የለን ባይና ተራዳዲና ባያትኸይ ብራዘር زخون حسابك كان كتمص بتاز مصخيا بايخه توتا ازي سومن مستعطر لي انت مرار بالين بيت سرينا طوينا نو كيسل تشومسل عشان زي كم يغير خوشل شو كنت من تاكسب دي تاكيد دلو برازر السخاطر حساب كان زربانا يتزرب انا مسخات زربا يمصخون حجي مسخات دراغه يمصي انا ابقد مخ كوفي لدنو صلاي غير كوسدو صلاي وتا يسودامو صلاي وها فلطدو تودي له انا كون نزياسي ترديكالو بزي ايد سعرك انا مايك بحال ترديكالو حبري تصليم كداونتي تصليم لبي كن صعداي بقى تكلم لنا هو هجي كال دما يحوات انتي كنغبرو بيست اوف 3 بلنالو انا حنتي اليو بيست اوف 3 ابزغونه صوتا برازر نو نا يكونن حنتي اني راغرمك حنتي لا سلسته يا وعل يا حتتهم نجزا حتتهم اسك كنسمعهم الرئيس ما من يدلو انا بناي سبا كينيكو اتاتبهلنا تريبليا اب سلسته يحصيا نو سوري نو جيم 3 نحنا باينا نغي كاليت دما غلوف زبحال اب ذكر يبلون حوات اذنا كلتي انا اذا خصاي غلوف زبحال بزخونه غلوف ايتسدو جايس غلوف زبحال يله ليتس جو نجمر ميكي صنا كال دما الله هجي اتي جيم كسدد كلو صنا حساب اوكي بزخونه يريد تباهلنا دينا نساددلنا بزخونه تريد جيم بزخونه يكون اب تريبل قلمه دبحال ساينس شنو تراي مكوستار تراي حج يبلالو سمعوا مكوستار يبلالو اتمكوستار غلوب زبحال كيسدلكا غلوب زبحال يلن جايز غلوب يلن يفلطي ناتي مهوراتين بايزو نا يونيفرسيتي تمهاريهم كلهم وجغان حو ناتكا حجي مسايا يتعلل حج ميكي ناب توستاين خي يا مسايك علل يا مو سدد بروم جمار ميكي ابقالنا دما هو حدن بسان سومون كطفل برازر يا بزخونه محل مجمريا محل اوكي صبوت زيا نو انا كود جغاني من تاي وجغان ترايلو لا كحلا يشمكا تاي جغاني قلبله قلطف محل يا قالي نو قال انتي مالتي يجي قال اب قدم املاح انا ميكي سومون كطفي بلنا انا دما برازر اوكي اب قدم املاح سومون كطفي حدن بسا حد سومون مطفى سومون كطفي حدن بسا دما بغني يخون سبسحي بك اقداسيا علالا لا تنزبها ليلن انتي بغني قال مقتاو يلنا بزخون يخون بلكالو كصباح يلن بلكا سومون مولو انا دحري محرت قبر اللي قال خيتبل
انا يدلني خبخه محرد دبان صومون اطفيو من يوم سلازي صومون اندحر دقيم كاني قال خيتبل لا تسقم يلا بروح من جمار برازر اندامو سدد Let's go guys. Let's go guys. ايزو كلها عجي. تاب كلها كتت. كلها كتت. هو تاب حنسا تنا حنسا guys حنسا دبل امسا guys كم تاني بقى دماي. دبل امسا. هو حجي تريبل. حجي بيا إتكات على صار إتكات على تريبل. أصلا تايد بدلوا بس. ما مجمع عند حسن. كلها عجي. حاجز كلها عجز إتكافنو ميكي راح إتكا ميكي إتكا راح no let's go guys let's go guys guys كلها guys let's go guys نخي كلها عجز كلها let's go guys let's go نقرب إيكا ميت يس بقى نو إيكا والحين تحس زياد أنا زكوي تصلى let's go guys ميت قبرني تعال حراي let's go guys ويلي دم أحوات الناس أفروا على زنبل أشنف نور هاي سأرنا قدفوا حنساب صنعوا حنساب يهونا سون دايلك دخونا سب كيس سدو صنعوا حنساب تفلتوا يا أخم تاجين هجي أيمت صنيتي كستايتي زجر مكم دم حنساب أحوات هاي تسدلوا أبتناي دابل كم تخلوا كنقرأكم يبقى عليه يا فرتو كل على فريد الله أجون حجي أبتا نايدابل اندحر مزيا أوكي نايدابل أي متصني مالتي ريق حجي مكنا أبتي مجمرة أي كوني كن سعرينا إلى اللي أرادة بكا ولا حنسا قميلو سايد كابتا أي كتصني أتا نايدابل أي متعب دابل أي متعب ماون مكنا ياتو مجمرة سلتلاك أي متعب فرتو على اللو فريق كويد اللو لايو تنكي حوات نايبا حكي لكا كدفني أبيت ناتي كو يني كو يقباتشو كو جيفتاروچو كو ناتشو اكزيابيرن زتردعكم جيفتاراتكو يوم أنا بتعمي قريم من خمان هقرمكم إذا أسكسرني ناي إذا أكسرني ناي ناتي زتردوم جيفتاراتيو بايزوي يا سقبر نقر إلا الود جاقانو إيدك حاف تبلكا قل تبلكا يلا هترى يوقصون بتاني قبر دلو ماما ميا إلو يا رادالي دي رجال إلو يا عدا يبلا له رايو عدا عدا هجي أمودات حوات هرايدو أموداتها كسدوا ليهم تتنققوا أمودات حوات دفنا بالومو ترديكم قالوا كم دي بتصح مالتي كيدو له يخيدا له رايو يخيدا له تتنقق أموداتها زي أموداتها تتنقق حوات زي تتنققوا كوتشي يا رادالي جناتي كروتاو مرتزر مرحبا ودي جاقانو حونا وينك عندي انا حنساب احوات ابكاليت حنساب مسايت زرب ميكي مسايت بزو زرب زرب اوكي اندامو كاليت برازر مسايت بزو حي زرب هارا اندامو كاليت سدد ناي دمنت غير وازيت اندامو هارا اندامو حتى نقرك رهبل حتى نقرك رهبل هجي كون الحوات هجي كون رهبل اعطاني لك ايدي كوي يا رهبل ايدي كويزي
بس جايز حسا تريبل كلكم كلكم تريبل كلكم ابزاك يتصدوا فاينل نكبرها هنسابل هراي اي تفرح الجوهر كيرك كالو حجي قدفوا احوات تاب حجي ابزيا دفنوا ابزيا كمني انتو يدفن ابلو اندام احوات ابزيا دفنوا ابزيا ثانك يو رجبي ثانك يو ጉቺዬ በጣም አመሰግናለሁ። ይበቃሻል እንዳልክ እሺ። ቴንኪን እናት አለውልሽ ጉቺ እንዲያሞ ህዋት ኩላህካ ህጂ ያ ግሪን ያራዳ ልጆች ሴም ኩልኩም ህዋት ሴም ያራዳ ልጅ እያ ሁላችሁ ዲያሞ ህዋት ኩላህካ ተረባረብ ያውዮ ቴንክ ዩ ኪንግ ስሪት ያራዳል ግሪን ህቡ ፋራ ሁሉም ያራዳል። ቴንክ ዋል ሴም ያራዳል ይላል። ሰላሕታ እዋ ሕጂ ተስፋ ቆሪፀ ያዛ ወድ እዚኣ በቃ አማራጭ የለን። አይትስዕረናኒ ኻይናካ እኮ ብራዘር ዳሞ ኣሕዋት ኩላካ ተንቀሳቀስ ይላል ሕጂ እቲያ ናይ ዳብል ኣይትመፅን እያ ኣብታ ናይ ዳብል ሲ ክትመፅእ ትኽእልን እያ ስኢሉ እኮ እዩ ኣነ ካብ መጀመርያ ኢሉ ነይረ كم دينا نحنا كم دينا يا سيارة دالي كم دينا موداتا كم ناي أنتوي موداتا كلها كاتربارة يا رادالي إيدكا كم زقبرو كتصلالي زود زي يصلي أتودي وارك ستاكوين تشرشرو ماما ميا تشرشرو لو هاونا تشرشرو لو قالوا راندامو حجي اندامو حوات كلها كا تردي كانوا أرد ويلي انتايدا يغيدالو رايو أم بس أساديرو بلو ويلاي أوا يواصلي تسفى أقرصو أحوات تسفى أقرصو أحوات تسفى إدكا تاودي إدكا كم زقبر كم زقبر إدكا هو تسفى أقرصو أحوات تسفى أقرصو حنسب تسفى أقرصو لا دام حوات اسكت دام صلاحتها كلهم ناتي يلا يا حوات دامو ستوكولم إلو دامو هجي دفنو هجي أسنبدو هجي أسنبدو يرسي تنكين الناس يري فكر دامو حوات عند الدو مرحبا يا ودينا له ثانك يو جايز بس بتريحة متصاكي alright ثانك يو جاكانو حاوي زيناي محزنتي تصقمي
ካልኣይ መዓልቲ ድማ ድሓን ክስታይ ንገብራ ታንኪ ብራዘር ኦኬ መፀከ ታንኪ ባይ ሰሙን ድማ ኣይንረኣየን ኢና ናይ ሎሚ ይስክበና አራዳል አነ ከዚ እታይ ነው سؤال على أبوك سمك